گزرے۔ مسلمانو، ایجھی شان دا مالک ہے جو آپ ساری زندگی سوا اوندے غیر دے نہیں ݙٹھا۔ یارو، جیڑھے ویلے ٻیٹھن یا رب دی یاد ہے یا مصطفیٰ کریم دی یاد ہے۔ فرمائے نے آپ دا دور ہووے تے ہندو دی ہک دھی ہووے تے ݙاڈھی سوہݨی ہووے، جینکوں ݙیہدے بڑے بڑے مسلمان ایویں ٹکی تھی تے کھڑ ونڄن، تے ٻڈھڑن جیڑھے او خیر خواہ ہوندن عوام دے، انہیں آکھیا، یار، اڄݨ تاں اے چھوٹی اے، اے لوک ویڑے تھی ویندن۔ یار، ڄلو خواجہ خدا بخش خیر پوری کوں آکھوں سئیں دعا منگو، ہی نکڑی نکڑی دا تݙا چویج ونڄے، نتاں اے تاں وݙیاں وݙیاں کوں برباد کر مریسے۔ سئیں، متاں مسلمان ہیندی محبت اچ آون تے او ول کافر بݨ کھڑن، مہربانی کرو سئیں، دعا کرو، نکی نکی دا جنازہ چویج ونڄے۔ پر مسلمانو، خیر خواہ ہن یا کائنا؟ سبحان اللہ۔ یارو، او خیر خواہ کائنا؟ کوئی اندھا جو آکھے جو اڄ تائیں کݙہیں میں کہیں دی دھی بھیݨ کوں کائنی ݙٹھا، کمال ہے۔ اوئے گنگا جو آکھے اڄ تائیں میں کہیں کوں مندا کائنی کڈھا، گیلا کائنی کڈھیا، ہوندا ہی کمال ہے۔ نہ وے نہ، یارو، اکھیں وچ نور ہووے، لیکن شالا رب دا شرم تے شعور ہووے، ول راضی اوندے اتے عرشیں والا غفور ہووے۔ جیڑھے ویلے سارے کٹھے تھی تے آئے نا، خواجہ خدا بخش خیر پوری رحمت اللہ علیہ آپ جیویں مراقبہ کریندے ہن، کئی کئی گھنٹے گزر ویندے ہن، دل والی کوٹھی اچ یار دا دیدار کریندے۔ سبحان اللہ۔ فرمانے ہن سارے ٻیٹھن تھے، سارے چپ کیتی ٻیٹھن، تے اڄݨ ڳالھ نہیں کیتی، حال کائنی ݙتا، لیکن رب دے ولی کوں پہلے پتہ لڳا۔ سبحان اللہ۔ کیوں نہ پتہ لڳے، حال تو دانم یک یک مو بہ مو، زان کہ پر ہستند از اسرار ہو۔ جیڑھے ہو دی رمز پا ٻہندن، ساری کائنات اچ دیدار رلا ٻہندن۔ ٻیٹھے اروار ہوندن، ݙیہدے 14 طبقیں دے پار ہوندن۔ سبحان اللہ۔ ہݨ آپ استغراق اچ ہن، کہیں ملک پاک وچ ہن۔ بڑی دیر دے بعد گردن اٹھائی اے، فرمائے نے، او خلیفہ، جی صدقے ونڄیں مرشدا۔ فرمائے نے، او ہندو دی دھی تئیں ݙٹھی اے؟ آہدے، سوہݨا، میں تاں کائنی ݙٹھی، تہاں ݙٹھی ہے وے؟ فرمائے نے، بھل بھل ݙیکھݨ دا حق رکھیندی ہے۔ میݙا پیر فرید سئیں فرمیندے، عشوے، غمزے، ناز نہورے، کیا کیا حسن دا شان ہے، جو جو شان فرید ہے سارا مارݨ دا سامان ہے۔ آپ فرمائے، یار ہندو دی دھی ݙیکھݨ دا حق رکھیندی ہے، ݙاڈھی حسین ہے، ماہ جبین ہے۔ سارے ٻڈھڑے آکھن، ݙیکھو سئیں، اساں آکھے ہیکوں آکھوں تے دعا منگے، اے تاں آپ دل لٹوائی ٻیٹھے۔ ہݨ چپ کر ٻہوں، متاں کاوڑ ساکوں بددعا چا ݙے۔ فرمائے نے ہݨ، آپ فرمائے نے، خلیفہ تئیں کائنی ݙٹھی ہندو دی دھی؟ کائنا سئیں۔ فرمائے نے، ونڄ ہاں، ہندو کوں ونڄ آکھ، میݙا پیر آہدے خود وی آ پیا تے دھی کوں گھدی آ ساکوں ݙے۔ جئیں ویلے خلیفہ پہنچے، آہدے، یار، میݙا جیڑھا پیر ہے، اڄ تائیں سوا رب دے ٻئے دے نگاہ ہی نسی کیتی، کہیں غیر مرد عورت دی پرواہ ہی نسی کیتی، لیکن پتہ نہیں تیݙی دھی کوں رنگیندا ہوسے، کرم کریندا ہوسے، میکوں آکھے ہندو کوں آکھ، توں وی آ پیا تے دھی کوں وی رلے گھدی آ۔ اور رووݨ کھڑ ڳیا کہ یار تیݙا پیر جے میݙی دھی کوں رنگیندا ہا، میکوں پہلے ݙسے ہا، میں تاں ہوں پرنا چھوڑیا۔ او نامرادا، اڄݨ توں اݨ پالو بھئی، ہوں پرنا ݙتی۔ آکھے ہا سوہݨا، بس او کر جو تھی ہوسی۔ مسلمانیں وانگے تاں وݙی دل والے کائنسے تھے جو 20، 20 سال دے ٻیٹھے رہن، پرناوݨ دی پرواہ ہی کائنسے کریندے۔ اساں نکی دل والے سے، اساں چھوٹے چھوٹے کوں پرنا ݙے۔ اوئے مسلمانو، کاوڑ تاں لڳ ویندی ہے آپاں کوں جو کیوں کہیں کوں اکھیندن جو سئیں اساں دھی بھیݨ پرناؤں۔ اوئے دھی بھیݨ اوہو پرناوے جینکوں دشمن دا خطرہ ݙراوے، اوئے جیندی کندھی دے نیڑے کوئی نہ آوے، او اپݨی دھی بھیݨ کوں کیوں پھاسی چڑھاوے؟ پر اونکوں آکھ اوئے ڳالھا نہ بݨ، جے دھی بھیݨ کہیں دے خطرے کنوں پرنیجے ہا، will be بی زہرا دی شادی کݙاہیں نہ تھیوے ہا۔ یارو، حضور دی ٻچی ہے نا سئیں، حضور سئیں پرنا چھوڑیے، توں وݙا دلیر بݨیا ٻیٹھا۔ او توں آہدی میکوں کیا؟ نہ وے نہ، مدنی دے نقش قدم تے زندگی لنگھائی آ، دھی بالغ تھیوے، للہ پرنائی آ، ول راضی رب رسول کوں فرمائی آ۔ اوں آکھے سوہݨا، اساں نکے نکے کوں پرنا ݙیندے رہندوں۔ جے اگر تیݙا پیر آہدا پئے، اچھا اٻاہلا نہ تھیویں، ہک لحظے رک ونڄ، ہݨے کرائے تے گھوڑا منگداں تے دھی گھن۔ فرمائے نے کرائے تے گھوڑا کیتس، دھی کوں گھن آئے۔ ہݨ آپ وی رلے ہے، او ہندو وی رلے ہن، تے پیو سکھیندا آندے اپݨی دھی کوں، آکھے اڄ تاݨی سوا رب دے کہیں ݙے نگاہ نسی کیتی، تیکوں رنگیندا ہوسے، ڳالھ سݨ، بوٹھی نہ بݨ ٻہیں، جیڑھا سوال کرن جواب ݙیویں، تے ولا انہیں کوں جیڑھا توں وی ولا حال حوال پچھیں، او جو پچھسن جو کیا حال ہے، توں آکھیں ٹھیک ہے، ولا توں پچھیں سئیں تہاݙا کیا حال ہے؟ اے خیر صلاح ہک ٻئے کنوں گھنیندی رہی ہے۔ فرمائے نے ہݨ آ پہنچن، آپ استغراق اچ ہن، کہیں ملک پاک اچ ہن، جتاݨی اے ٻیٹھے ٻیٹھے اکھ کھولیے نے، فرمائے نے دھی پیاری آ ڳیو؟ آہدی ہا سوہݨا میں آ ڳئی ہاں۔ ولا ٻہہ ٻہہ تے سکھی ہے نا، ہاں سوہݨا توں ہی آ ڳیو؟ فرمائے نے میں جیڑھے پاک ملک اچ ہم میں ہی آ ڳئی۔ آپ فرمائے نے اماں میں سݨیم جو تیکوں پرنا ݙتے نے۔ سر لوݙیس، ہا سوہݨا میکوں پرنا ݙتے نے۔ ولا ٻہہ ٻہہ تے آہدی ہا سوہݨا میں سݨیم جو تیکوں ہی پرنا ݙتے نے۔ آپ جا ہنجھوں ڈٹھن، فرمائے نے ٻچی لانواں تاں مدینے والے نال لئی ٻیٹھے۔ او کوٹھا تاں محمد نال کڈھائی ٻیٹھا۔ دعا کر شالا منظور کرے، کݙہیں نہ اکھیں کنوں دور کرے۔ مسلمانو، ول لحظے دے بعد آپ فرمائے نے، ہاں ماں، جیڑھا تیکوں پیو ماء گھوٹ پرنائے سوہݨا وی ہے؟ آہدی ہا سوہݨا، میݙا ابا جو چݨیے، میݙی اماں جو چݨیے، میݙے کیتے اکھیں دا نور ہے، سئیں میݙے کیتے ݙاڈھا سوہݨا ہے۔ ولا آپ کنوں پچھدی ہا سوہݨا، جیڑھا تیکوں گھوٹ پرنائے نے او سوہݨا ہے؟ واہ واہ۔ آپ جا ہنجوں ڈٹھن، فرمائے نے اماں میݙا گھوٹ ݙاڈھا سوہݨا ہے، والضحیٰ دے چہرے والا ہے، واللیل دے زلفیں والا ہے، ما زاغ البصر دے اکھیں والا ہے، الم نشرح دا سینہ ہے، میݙے گھوٹ دا گھر شہر مدینہ ہے۔ ول رو رو تے فرمائے نے، ہاں اماں، کݙہیں جو اللہ سئیں نصیب بݨاوے، اڄ تاں تیݙا گھر آلا رلے کائنی، کݙہیں جو تیݙا گھر آلا آوے، میکوں ݙکھیسیں وی سہی؟ سر لوݙیس، ہا سوہݨا ضرور ݙکھیساں، ضرور ملیساں، پر ݙسو ہا سوہݨا جے تیݙا گھوٹ کݙہیں آوے توں وی میکوں ملیسیں؟ آپ جا ہنجھوں ڈٹھن، فرمائے نے جے میݙا گھوٹ ݙیہدی اڄ ݙیکھ، ݙیکھ ایویں جو رڄ رڄ ݙیکھ، ایویں جو نکاح فرمائے ہندو دی دھی کوں مدینے دی نگری نظر آئی اے، ذات محمد دی زیارت کرائی اے۔ جݙاں دید ٻچی دی مدنی دے چہرے تے پئی اے، کھڑی آہدی اے، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ والد بھنے تے نلی پکڑیس، اڑی ڳالھی کیا پئی کریندی، آپاں ہندو ہیسے تے کلمہ پئی ٻولیندی۔ جݙاں والد نلی پکڑی اے، اثر جو تھئے او کھڑا آہدے لا الہ الا اللہ۔ محمد رسول اللہ۔ فرمائے نے جیڑھا جیڑھا پکڑیندا ہا، انہیں کوں رکیندا ہا، خود کلمے دا نعرہ کھڑا مریندا ہا۔ جے تاݨی سارے کنبے کوں ولی کلمہ پڑھایا کائنی، محمد دے عاشق کوں آرام آیا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، سرکار کی آمد۔ نبی سئیں دے رنگے ہوئے ہو تاں آہدے ہن دعا منگے تے مر ونڄے، لیکن سئیں پورے کنبے کوں رنگ لا چھوڑیے، سارے کوں کلمہ میݙے محمد دا پڑھا چھوڑیے۔ یارو، جیڑھا خود دیدار ہی کریندا ٻیٹھے، ٻنہیں کوں کرویندا ٻیٹھے، او شان والا ہوسے یا کائنا ہوسے؟ او خواجہ خدا۔